هذا المكبس البشري موجود بسجن صيدنايا. تعرفون شكون يعني مكبس بشري؟ هو شقفتين حديد ينحط بهن المعتقل بيناتهن ويتم كبسة، يتم طحن عظامه، وتحت هذا المكبس بصرف لتصريف دماء المعتقلين، وبقايا المعتقل بعد ما يكون كابسينه ومكسرين عظامه يتنحط بأكياس زبالة وتنزت. يعني تخيلوا معتقل كبير لشة ضخم هيك يصير حجمه، اللي وزنه 50 و60 و70 و80 و100 و200، بعد الكبس نص كيلو كيلو، عظامه تنطحن طحن، دمه يتصفى. تخيلوا لأي درجة وصل هذا النظام القذر بأساليب التعذيب. سائلكم بالله، سائلكم بالله أن تشيرون هذا الفيديو لأكبر عدد ممكن من الأشخاص تشوفون مدى إجرام وشوفون مدى إجرام هذا النظام المجرم.